شاری جان، تو مارا تاج ءِ سرا دات۔ نبشتہ کار ہلیل بلوچ۔ مہر چی یے؟ پدا مہر گوں گلزمین ءَ بہ بی کہ بلوچانی کرا ماتیں گلزمین ءُ مکہیں ڈیھ ءِ نام ءَ زانگ بی۔ ہمے مہر ءِ ہاترا زمین ءِ بچ، ہاک شیدائیں سرمچار بالوانی پیما پہ رژنائیں بانداتے ءِ ہاترا وترا ندر کناں۔ مروچی بلوچ راج ءُ بلوچ ڈیھ ہما جاوراں اتکگ ءُ سر بوتگ کہ پہ بلوچ ءَ دگہ ہچ وڑیں راہ ءُ در پش نہ کپتگ ابید جنگ ءَ۔ ءُ بلوچ ہم ہمے جاوراں شری ءِ سرا سرپدیں کہ مروچی وتی زندگی کنگ ءُ تہنا وتی جند ءِ سر ءِ رکینگ پہ بلوچ ءَ عیبے زانگ بیت۔ ماتیں گلزمین ءِ عشق ءَ بلوچ ءِ کنگریں بچ فدائی کنگ ءَ آں۔ مروچی مہرستان ءِ مکہیں سرزمین ایں ءُ ڈیھ ءِ شیدا ءُ عاشق مکہیں مات وت انت۔ ہئو، من دو چکانی مات، بلوچ ءِ ننگ، بلوچ ءِ پہر، بلوچ ءِ جنز ءَ چہ رنگراہاں کشوک ءُ دگہ مادنیں کشک ءِ پیش داروک فدائی بانک شاری بلوچ ءِ گپاں۔ زیکیں بیگاہ ءَ من ءُ دگہ سنگتے اڑان ءُ کپان ءَ کوہی ءِ ٹلا پہ نیٹورک ءِ گرگ ءَ لگتیں۔ نیٹورک ءِ پچ کنگ ءَ گوں ٹیوٹر ءِ نوٹیفکیشن اتکاں۔ پاکستان ءِ بے بنیادیں نیٹورکیں، دانکہ دو سے برا موبائل ءَ پچ ءُ بند مہ کن ئے، میسج نیاہاں۔ گڑا ہمے نوٹیفکیشن ءَ من وانان کناناں چاراں، بی ایل اے مجید بریگیڈ ءَ من کراچی ءَ فدائی ارشے کرتہ ءُ ارشکار اولی بلوچ زالبول ایں کہ فدائی کرتگے۔ فدائی شاری بلوچ پنام برمش۔ من زوت زوت وتی سنگت مستاگ گپت کہ فدائی بوتگ، زالبولے کرتہ۔ منی سنگت ءَ را بیسہ نہ بو ءُ گواچن ءَ اولی سرا منی جند ءَ را بیسہ نہ بو ءُ اے وہد ءَ کہ من اے دانکاں نبیسگ ءَ آں، انگت من ءَ بیسہ نہ بوگ ءَ ایں، بلے گواچن ہمیش ایں کہ شاری جان ءَ مارا تاج سرا داتگ۔ یک عکسے دیما گوست کہ شاری گوں وتی دوئیں چکاں نشتہ۔ ما دنیگت ءَ ہمے جیڑگ ءَ آں کہ یک ماتے وتی چکانی باندات ءِ رژنا کنگ ءَ پہ چہ وتی چکاں چتور دور شت کت کن، وتارا چون گستا کرت کن۔ ہیر، من مات ءِ مہر ءَ گیش سرپد نہ آں، بلے من وتی مات دیستگ کہ کسانی وتی جاگہ ءَ، وہدے من ورنا بوتگاں، پہ وانگ ءِ ہاترا چہ مات ءَ کمو دور بوتگاں، گڑا مات ءِ مہر، حب ءُ واہگ ءُ زہیر پہ وتا من دیستگاں کہ مات ءِ ارس چارگ ءِ پیما نہ بوتگاں۔ ءُ پدا بلوچی بتلے ہست کہ مات ءِ دل گوں زاگ ءَ ءُ زاگ ءِ دل گوں کوہ ءَ۔ ادا شاری جان ءَ اے بتل ءَ را نوکیں رنگے دات ءُ کوہاں نشتگیں بلوچ ءِ ماتانی تاسپیں بچانی ہاترا ہاٹیگے جوڑ بوت کہ تہنا شما راج ءِ بار وتی کوپگ ءَ نہ زرتہ، بلکنا ما بلوچ شیرزال ہم دژمن ءِ سرین پروش کنگ ءِ ہاترا وتی سرانی ندر کنگ ءَ چک ءُ پد نہ بیں۔ وہدے ما جنز ءِ مادنیں کشک زرتہ ءُ پہ کوہاں رپتگیں، گڑا مدام ہمے بتل مئے دیما اتکہ۔ بلے مروچی دور بدل بوتہ، یک نوکیں دورے بندات بوتہ کہ جنز ءِ رنگ ءَ مٹینتگ۔ اے دور استاد اسلم ءِ دوریں، اے لمہ یاسمین ءِ دوریں کہ وتی نوک بروتیں بچ ریحان ءِ کوپگ ءَ وتی دست ءَ جنت ءُ پہ پدائی ءَ رھادگ کنت ئے کہ برو، من ترا پہ راج ءَ قربان کرتہ۔ اے دور 8 سالیگیں ماہروش ءُ 4 سالیگیں میر حسن ءِ مات بانک شاری بلوچ ءِ دوریں کہ وتی چکاں بوسہ داں ءُ وتا پہ راج ءَ ندر بوگ ءِ ہاترا در کپی۔ ما ہمے دور ءِ وش بہتیں بلوچ ایں، اگاں ما وترا سرپد بہ بیں۔ شاری بلوچ ءِ دیمونی ءَ تیوگیں دنیا بکا کو و دژمن ءَ ہم جیڑگ پرمان کرتہ کہ بلوچ گوں من کجام حد ءَ داں کایاں و کناں کہ یک وشحالیں زندے ءِ ہدابند، وانگ و زانگ و مال و ملکیت ءِ سرچکار بلوچ زالبولے وتی ذاتی زندگی ءَ یل کن۔ وتی گواڑگیں چکاں چہ گستا بیت و سرجمیں بلوچ راج ءِ گماں وتی کوپگاں زوری و بلوچ ڈیھ و بلوچ زر ءِ پھازگ ءَ پہ وتا ندر کن۔ شاری بلوچ ءِ قربانی بلوچ ءِ جنز ءَ دگہ سیمسرے ءَ سر کن کہ اودا دژمن ہم پہ وتی دارگ و کوزہ کنگ ءَ پشومان بیت و تچگ ءِ ہاترا راہ نہ گندیت، پرچا کہ شاری ءَ یک انچیں سلہیں کشکے بلوچ ورنایان ءَ شون داتگ کہ اے کشک ءَ نہ روگ و بلوچ ورنا پہ وتا عیب۔